اسلام عليڪم اڄ مان توهان جي لاء هي هڪڙي رلي جي زبردست ڊزائين کڻي آئي آهيان. ڏسو جيڪو به مان پنهنجي لاء ٺاهيان ٿي اهو مان توهان سان شيئر ٿي ڪيان. مان چاهيان ٿي ته توهان به ٺاهيو. ٺيڪ آ. سو هي جيڪا آهي ڊزائين هن ۾ اسان کي هڪڙو ڪپڙو کپندو جيڪو اسان بيس ڪلر جي طور تي يوز ڪيون. ٺيڪ هي يه خوبصورت سا رلي کا ڊزائين آج هم بنائين گي. اس مين ايڪ همين ڪپڙا چاهيي جو اس ڪي بيس ڪي طور پي هم يوز ڪرين چاهي وو پرنٽيڊ هو پلين هو جيسا ڀي هو ليڪن اس ڪا ڪلر لائيٽ هونا چاهيي ٺيڪ آ. توهان جهڙو به ڪپڙو کڻو ٿا بيس جي لاء اهو لائيٽ ڪلر جو هجي ڀلي پلين هجي يا پرنٽيڊ هجي. جيئن مان هي پرنٽ کنيو آ پر لائيٽ ڪلر جو آ. لائيٽ انهي لاء ته جيئن هي باقي ڪلرز هن ۾ ٿورا نمايان ٿي بيهن. ٺيڪ هي اگر هم لائيٽ ڪلر لي ليتي هين تو يه باقي جو ڪلرز هين وو اس مين ٿوڙي نمايان هو جائين گي. تو بيس ڪلر لائيٽ هونا چاهيي. باقي جو هم لي رهي هين آپ اس مين ديک سڪتي هين ڪي جيسي ميري پاس يه پلين ڀي هين پرنٽيڊ ڀي هين هر طرح ڪي تو اور وهي پيسز آپ اس مين ڀي ديک سڪتي هين ڪي ڪڇ يه مين ني پلين لگائي هوئي هين ڪڇ پرنٽيڊ لگائي هوئي هين تو اس سي ڪوئي فرق نهين پڙتا. اس سي ايڪ فائده يه ڀي هي ڪي آپ ڪا ڇوٽي سي ڇوٽا پيس ڀي اگر ڪلرڊ ڪوئي آپ ڪي پاس هي تو وو اس ۾ يوز هو جائي گا. ٺيڪ آ. ننڍي کان ننڍيون ٽڪريون به توهان جون هن ۾ استعمال ٿي سگهن ٿيون. هڪڙي تمام خوبصورت ڊزائين آ. سو هن جي ڪٽنگ ٿوري ٽرڪي آ، ٿوري معنيٰ توهان کي پاٺو هڪڙو ڪٽڻو پوندو. ڏسو اسان مان هي هن جي لاء ڪٽنگ ڪري رکي آ پاٺي جي. ٺيڪ آ. سو ان کي ڪرڻو ڇا آهي ته اسان کي سڀني کان پهريون ته جيڪو بيس ڪلر آ ان جا اسان کي کپندا اسڪوائرز، انهن کي ڪٽي اسان ڪنداسين ٽرائنگل. يي ديکين ٽرائنگل اس ڪا ناپ مين آپ ڪو بتا رهي هون. 3.5 انچ ڪا اسڪوائر هم ني ڪاٽا هي بيس جو پرنٽ هي اس مين سي اور پھر اس ڪو فولڊ ڪر ڪي اس ڪي ٽرائنگلز بنا ليي. ڪڇ همين يي ٽرائنگل چاهيي ڪڇ همين يي رنگين ڊفرنٽ ٽرائنگلز چاهيي هر ڪلر ۾ جو جو ڪلرز هم اپني رلي ۾ ڊالنا چاهتي هين. ٺيڪ آ. جيڪي جيڪي رنگ اسان پنهنجي رلي ۾ وجهڻ چاهيون ٿا انهن جا اسان کي ٽرائنگلز کپن. هي ڏسو هي پلين ۽ هي پرنٽيڊ هر طرح جا. ٺيڪ آ. اهو به سيم سائز آ. يي به سائز سيم هي. آپ ديکين گي ڪي يي 3.5 انچ اسڪوائر. ڏسو هي 3.5 انچ اسڪوائر آ. ان کي به اسان فولڊ ڪري ڪارنر ٽو ڪارنر اسان هن جا ٽرائنگل ڪٽياسي. هي ته ٿي ويو سولو ڪم. ان سان گڏ اسان کي هڪڙو هي شيپ به کپي. يي شيپ همين چاهيي. اس ڪو آپ ديکين ڪي اس ڪي ڪيا اس ڪا ناپ ڪيا هي. توهان کي ڏيکاريان مان هن جي ماپ. هن جي ماپ جيڪا آهي هڪڙي پاسي کان 3.25 انچ آ ۽ مٿين پاسي کان 4.75 انچ آ ۽ هن جي پٽي جي ويڪر ڪيتري آهي؟ هن جي ويڪر آهي 1.5 انچ تقريبن. ٺيڪ آ. ته هي اسان کي اهڙي پٽي ڪٽڻي پوندي جيڪا هيٺان 3.25 انچ آ، مٿان 4.75 انچ آ ۽ پوء هن کي اسان هيئن هڪڙي لائين هڻنداسين ۽ پوء ڪٽي ڇڏينداسين پيس. ٺيڪ آ. ويڪر هن جي 1.5 انچ آ. ته هيء پٽي اسان کي ڪٽڻي پوندي هن پاٺي سان. اس گتي ڪي ساٿ همين يي ڪاٽنا پڙي گا. يهان سي يي 3.25 انچ هي لمبائي، اوپر سي يي 4.75 انچ هي، چوڙائي اس ڪي 1.5 انچ هي. ٺيڪ آ. اها پرفيڪٽ ماپ اگر هوندي ته توهان جو ڊزائين جيڪو آهي اهو پرفيڪٽ ٺهندو. ته اهو ضروري آ. هاڻي اسان هن جي ڪٽنگ ته آسان آ. 3.5 انچ اسڪوائرس ڪٽيو ۽ انهن کي فولڊ ڪندا وڃو ۽ ٽرائنگل ڪٽيندا وڃو. هن جي ڪٽنگ مان توهان کي ٻڌايان ته جيئن توهان جو ڪپڙو به زيان نه ٿئي، توهان کي محنت به گهڻي نه لڳي. هي ڏسو مون وٽ هي ڪپڙي جو پيس آهي. يي ميري پاس بهت بڙا سا پيس هي ڪپڙي ڪا. اس ڪا عرض بهت چوڙا ٿا تو اس ڪو مين ني فولڊ ڪر ليا هي. ٺيڪ آهي. هن کي مان فولڊ ڪيو آهي. هي چوڻو آهي. اس ڪو مين ني فولڊ ڪر ليا، پنز لگا لي، ٽريس ڪر ڪي مين ني ڪاٽ ليا هي. اس مين سي آپ ديکين ڪي يي جو هي 1.5 انچ. ٺيڪ آهي. 1.5 انچ ويڪري هي پٽي آهي ۽ هڪڙي ڊگهي پٽي آهي. اس ڪي چار تهين هين. اس ڪو مين کول ليتي هون، پنز لگائي ٿي تاڪه يي کسڪي نهين اور اڇي اس ڪي ڪٽنگ هو. ٺيڪ هي. اب اس ڪو هم جب ڪاٽين گي تو الٽي سيڌي ڪا خيال رکين گي. اگر آپ ڪي پاس پلين ڪپڙا هي تب تو ڪوئي مسئله نهين هي. اگر آپ پلين يوز ڪر رهي هين تو اس ڪي دونون سائيڊز ايڪ جيسي هوتي هين، ليڪن ميري پاس يي پرنٽ هي تو اس ڪا الٽا سيڌا سائيڊ هي تو اس ڪي دونون سيڌي سائيڊ مين اوپر ڪر رهي هون. ٺيڪ آ. ابتا ٻئي هيٺان، الٽا سائيڊ دونون پٽيون مين نيچي هي. सीधा साइड ऊपर है। आप इस तरह से 3 या 4 पट्टियां रख के भी काट सकते हैं। मैं आपको 2 जो है कटिंग करके बता रही हूँ ताकि आपको आसानी हो जाए। इसकी कटिंग थोड़ी संभाल के करेंगे तो अच्छी चीज़ बनेगी। ठीक है, हाणे ही असां वटि आहे पाठो। ठीक है, इसको इस पे रखा, थोड़ा सा गौर से देखते जाएं ताकि आपका कपड़ा ज़ाया ना हो। थोड़ा सा टाइम लगेगा लेकिन चीज़ जो है वो परफेक्ट बनेगी। इस पे मैंने इसको ट्रेस कर लिया। ठीक है, हीअं ट्रेस कयोसीं। हाणे हिन फिरणी, हिन कागज़ जी पट्टीअ खे, पाठे जी पट्टीअ खे फेराए रखियोसीं ऐं हिते सिधी लाइन कढीसीं। ठीक आहे, वरी हिन पासे सिधे सां सिधो मिलाईंदासीं। हिन ते असां इहो ट्रायंगल साइड जेको आहे पॉइंटेड ट्रेस कंदासीं। वरी हिन सां असां ही पॉइंटेड मिलाईंदासीं, हेॾां असां सिधो साइड ट्रेस कंदासीं। इसको अभी मैं काट लेती हूँ, बाकी जो है वो मैं बाद में कंप्लीट कर लूँगी। अब ये देखते जाएं कि हम इसको कैसे काटेंगे। जैसे जैसे हमने ट्रेस किया है वैसे वैसे हम इसको काटते जाएंगे। ठीक है, जीअं जीअं असां हिन जे मथां लाइनूं कढियूं आहिनि, जीअं जीअं ट्रेस कयो आहे, ईअं असां हिनखे कटींदा वेंदासीं। तव्हां ॾिसो त हाणे हिन पटीअ मां कपिड़ो बिल्कुलु ज़ाया ई न थियो, कुछ भी ज़ाया नहीं हुआ। जैसा हमें चाहिए था वैसा ही हमने ले लिया है। ठीक है, सो ही कटिजी वयूं। हाणे आहे वारो हिननि खे सिबण जो। अब इसको जोड़ेंगे कैसे, ये भी थोड़ा समझने का है। इसको भी आप गौर से देखें ताकि आप इसको प्रॉपरली जोड़ सकें। ये एक ब्लॉक बनाने के लिए हमें इसके 4 पीसेस बनाने पड़ेंगे। पहले 4 अलग-अलग पीसेस हम जोड़ेंगे और फिर जो है हम उन चारों को आपस में जोड़ेंगे तो ये चीज़ क्रिएट होगी। ठीक है, ॾिसो सभिनी खां पहिरियों त असांखे खपंदा ही हिकिड़े ब्लॉक जे लाइ असांखे 4 खपनि ही ट्रायंगल। ठीक है, ऐं 4 खपंदियूं असांखे ही पट्टियूं एक ब्लॉक बनाने के लिए। 4 पट्टियाँ ये हमें चाहिए, 4 ट्रायंगल्स चाहिए। और ये देखिए इसमें हमें 8 ये कलर ट्रायंगल्स चाहिए, क्योंकि 1 2 3 4 5 6 7 8। ठीक है, 8 असांखे ही रंगीन ट्रिकुंडा खपनि, 4 असांखे बेस कलर में ट्रिकुंडा खपनि, 4 असांखे ही पट्टियूं खपनि। हाणे सभिनी खां पहिरियों त असां खणंदासीं 8 हे पीसेस, 8 कलर्स में इसमें से सिलेक्ट कर लेती हूँ कि मुझे कौन कौन से चाहिए। डिफरेंट होने चाहिए हर एक में तो अच्छी बात है, ना हो तो 8 हर आपके ब्लॉक में अगर 8 रिपीट हो रहे हैं तो भी कोई बात नहीं है, सब चलता है। रिली का फ़ायदा यही है बनाने का कि आप उसमें जो बनाना चाहें आप बना सकते हैं, जो कलर्स डालना चाहें डाल सकते हैं। ठीक है, तो यो फ़ाइदो असांजे हिन सिंधी स्टाइल जी रिली जो। हे ॾिसो, 2 3 4 5 6 7, अच्छा एक कम पड़ गया है वो भी मैं डाल रही हूँ, 8, ये 8 हो गए। अब हमें ये करना है, ये हम रखेंगे एक पीस, इसके ऊपर रखेंगे हम ये बेस वाला पीस। बाबा ही तव्हांखे थोरो ध्यान सां ॾिसणो आहे, छो त हिते अगरि तव्हां सिलाई में ग़लती कई त कंटिन्यू तव्हांजी ग़लती हूंदी। ठीक आहे, ही ॾिसो हिननि सभिनी में असां 4 त जेके आहिनि असां ट्रायंगल्स सां ॻंढींदासीं, 4 असां ॻंढींदासीं पटियुनि सां। इन सबको हम इस तरह से करेंगे, 4 कोई भी ट्रायंगल इसके साथ मिला लें, प्रिंटेड प्लेन। लेकिन अब ये देख लें कि सब में जो मैं बेस का जो हमारा पीस है वो ऊपर रख रही हूँ। ठीक है, सभिनी में मां बेस वारो पीस जेको आहे मथां थी रखां। ही ॾिसो, अब ये जैसे आपको नजर आ रहा है इसी तरह से हम इसकी सिलाइयाँ करेंगे। ठीक है, ये चार ही पीसेस असां ॻंढींदासीं हिकिड़े ही साइड खां। अच्छा ये भी देख लें कि अगर एक को यहाँ से इस तरह सिलाई की, दूसरे को यहाँ से सिलाई कर दी तो गलत हो जाएगा, ऐसे नहीं करना है। इन सबको इस डायरेक्शन में इस तरह सिएंगे हम कि जब हम इसको खोलें तो ये बड़ा सा ट्रायंगल बन जाए। ठीक है, हिननि खे असांखे ईअं ॻंढिणो आहे जो असां जॾहिं हिनखे टोपो ॾींदासीं ऐं खोलींदासीं त हिकिड़ो वॾो ट्रायंगल हुजे, पर उहे सभु ट्रायंगल हिक जहिड़ा हुजनि। ठीक आहे, त हाणे मां हिननि सभिनी खे सिलाई करे तव्हां सां शेयर थी कयां, पोइ तव्हां ॾिसजो त हे हिक जहिड़ा कीअं था थियनि। हे 4 अञा पिया आहिनि, हिननि खे असां हिननि पटियुनि सां ॻंढींदासीं। हे चारई मां सिबी आई आहियां, इनको खोल के मैं आपके सामने रखती हूँ, फिर आप देखिएगा। ही ॾिसो, सभिनी जी सिलाई हिक पासे आहे, एक ही तरफ सबकी सिलाई है। ठीक है, ये देखिए एक ही साइड पे मैंने इनको सिया है। अब खोलेंगे तो ये एक ही तरह से इनकी शेप होगी। ठीक है, ही ॾिसो खोलियूं था हिननि खे। ته هنن جي اها ئي شڪل هجڻ کپي. ۽ ڏسو جيڪڏهن هڪڙو اسان غلط ڳنڍي وڃون، ايڪ مين آپ ڪو دکا ديتي هون ڪي اگر هم اس ڪو غلط جوڙ ليتي هين تو اس ڪي شڪل پھر ڪيسي بني گي. مثال ڪي طور پي ايڪ يي هي، يي مين اس ڪي اوپر رک رهي هون، اس ڪو آپ فالو ڪرين، ٺيڪ آ. هن کي فالو ڪيو، ڏسو هي مان سيم طريقي سان رکيو آ، پر هن کي هتي سلائي آ، هن کي مان هيڏانهن ٿي سلائي ڏيان. تو جب هم اس ڪو کولين گي تو يي تو ايسي لگي گا، جب اس ڪو کولين گي تو يي تو اس طرح لگي گا. اس مين جو هي همارا ڪلر جو هي وو رانگ سائيڊ پي چلا گيا، تو يي نهين ڪرنا، اهو ناهي ڪرڻو. سڀني کي هڪ طرح سان سبڻو آهي ته جيئن سڀ سلائي کان پوء جيئن مان توهان کي ڏيکاريان ٿي ائين ئي نظر اچن. هاڻي هنن چئن کي اسان هٽايون ٿا. هاڻي اسان چار ٽرائنگلز هنن پٽين سان سبنداسين. آپ يي ديکيي، اس طرح سي همي سينا هي يي ٽرائنگلز ايسي، ٺيڪ هي. يي ڇوٽا سائيڊ جو هي اس ڪي ساٿ جوڙنا هي همي. هي ننڍو پاسو هن پٽي جو اسان کي هن سان سبڻو آهي هيئن، پر ٿورو اهو فرق ڪرڻو آهي ته هن کي جيڪو ڪلر آهي اسان جو ان کي وڌائڻو آهي، ٿورو ٻاهر گهٽ وڌ ڪري سبڻو آهي، ٺيڪ هي. اس طرح سي لي ڪي جو همارا ڪلر هي وہ ٿورا سا بڙها هوا هو تو اس طرف سي يي بڙھ جائي گا، ڪوئي مسئلا نهي هي. ادھر سي اس ڪلر ڪو ٿورا سا بڙها the تو شيپ جو هي وہ پرفيڪٽ آئي گي، ٺيڪ آهي. رنگين جيڪو اسان جو پيس آهي اهو هن بيس واري پٽي کان ٿورو ٻاهر نڪتل هجي. ته هي ائين ئي هنن سڀنين کي اسان سبنداسي سيم طريقي سان. اچھا مين آپ ڪي سامني رکتي جاتي هون ڪي ڪس طرح هم ان ڪو سيئين گي تو يي ڪس طرح سي دکائي دين گي همين، ٺيڪ آ. سو هي سڀئي ائين سبجندا، هي هن جي مٿان، هي هن سان. سڄي جيڪا ڪاريگري آهي نه هن جي ڪٽنگ ۽ سلائي ۾ آهي، ان سان ئي توهان پرفيڪٽ ڊزائين ٺاهي سگهندو. هاڻي ڏسو هنن چئنين کي مان ڳنڍيان ٿي هن سان، پوء جڏهن اسان هن کي کولينداسي ته وري هي هڪڙو اسان کي وڏو ٽرائنگل ملندو، ٺيڪ هي. ليڪن يي ساري ٽرائنگلز ايڪ هي شيپ ۾ ايڪ هي طرف سي سلي هوئي هوني چاهيي. تو چارون ڪو جوڙ ڪي مين آپ ڪي ساٿ شيئر ڪرتي هون. هي چارئي مان سبي ورتا آهن ۽ هنن کي مان توهان جي سامهون هاڻي سڌو ٿي ڪيان. یہ دیکھیں، یہ اس طرح میں نے آپ کے سامنے رکھے تھے، ٺيڪ آ. هي چارئي سيم شيپ ۾ سبجي ويا. هاڻي اسان هنن کي سڌو ڪنداسي ته هنن جي هيء شڪل هوندي. ان کو سيڌا ڪر ليتي هم تو ديک لين ڪي یہ شڪل ان ڪي بني گي، ٺيڪ آهي. هي چار اسان جا ٽرائنگلز ريڊي آهن ۽ اهو ڏسو ته اسان هن کي ٿورو گهٽ وڌ ڪري سبيو نه ته هي ٻاهران اسان جو ٿورو وڌي پيو آهي، ان کي ڪٽيون ٿا. ايسا نهين ڪي آپ شروع ۾ ئي اس ڪو ڪم ڪر لي، اس ڪو ڇوٽا ڪر ڪي ڪاٽي، ايسا بلڪل نهين ڪرين، ڪيونڪه يي سلائي ۾ اس ۾ فرق آ جاتا هي، اس ۾ گنجائش هوني چاهيي ٿوري بهت. تو يي ٿورا سا جو بڙها هوا هي اس ڪو هم ٽرم ڪر لين گي بلڪل ٿورا سا، ٺيڪ آ. جيترو اسان هيڏانهن وڌائي رکيو هوسي نه، هي رنگين وڌيل آ ۽ هي پٽي هڪدم کٽيل آ، اها هيڏانهن وڌي آئي ته ان کي اسان سڌو ڪيوسي. هاڻي هي پٽيون جيڪي آهن هنن سان ڳنڍبيون. يي ٽرائنگل اور يي ٽرائنگل هم آپس ۾ جوڙين گي. يي ديکين کنٽراسٽ ۾ جوڙ لين، جو ڪلر آپ جس ڪي ساٿ جوڙنا چاهين. اس ڪو مين اس ڪي ساٿ جوڙ رهي هون، ٺيڪ آ. ايسي اس ڪو هم سي لين گي، سيڌا ڪرين گي تو يي ايڪ اسڪوائر بن جائي گا، صحيح آ. سمجهه ۾ ايندو هوندو توهان کي، ٺيڪ آ. هي هن سان ٿا ڳنڍيون اسان ۽ بلو سان ٿا اسان ڳنڍيون يلو، ٺيڪ آ. يا نه بلو سان يلو نه ڳنڍبو، هي ٿا ڳنڍيون ريڊ، اس ڪي ساٿ يي ريڊ هم ني جوڙ ليا اور يلو ڪي ساٿ جو هي هم يي مرون ڪلر ڪا پرنٽ جوڙ رهي هين اور اس پنڪ ڪي ساٿ هم اس گرين ڪو جوڙ رهي هين، ٺيڪ آ. اب ايسي ان ڪو سي لين گي هم تو يي هماري پاس اسڪوائرز آ جائين گي، ٺيڪ آ. سو هي چارئي جڏهن اسان هڪ ٻئي سان ائين سبي وٺنداسي ۽ هنن کي سڌو ڪنداسي ته اسان وٽ اسڪوائر ايندا. هنن جي هاڻي هيئن سلائي ٿيندي. ان ڪو هم يهان سي جوڙ لين گي، بهت احتياط سي جوڙنا هي، اس ڪو کينچنا نهين هي، ڪيونڪه يي ٽرائنگلز جو هين يهان سي يي آڙا ڪپڙا هي، هتان ڪپڙو آڏو آ، تنهن جي ڪري هن کي ڇڪڻو ناهي، کينچنا نهين هي، ٺيڪ هي. ان چارون ڪو ديک لين ان ڪي شيپ ڪيسي مين ني رکي هوئي هين، سلائي ڪي بعد ڦر مين آپ ڪي ساٿ شيئر ڪرتي هون. هي چارئي مان سبي آئي آهيان، ان ڪي سلائي هو گئي، اب يي آپ ڪي ساٿ مين شيئر ڪرتي هون ڪي ڪيسي لگين گي. يي اس طرح سي رکي هوئي ٿي، ٺيڪ هي. اب ديکين، اب هم ان ڪو کولين گي تو يي هماري پاس آ جائين گي اسڪوائرس. هي اسان وٽ ٽڪڙا چوڪڙا ٺهي ويا، اسڪوائرس ٺهي ويا. ٺيڪ آ، هنن چئني کي کوليون ٿا. هي ڏسو، چار اسڪوائر اسان وٽ آهن. هاڻي اهي چار اسڪوائر اسان پاڻ ۾ ڳنڍينداسين ته جيئن اسان وٽ هڪڙو پورو وڏو هڪڙو پڙ، هڪڙو بلاڪ ٺهي پئي. یہ خيال رکنا ہے کہ سلائی جو ہے وہ ایکول ہونی چاہیے۔ جو اس جوڑ میں سلائی ہے، جو اس جوڑ میں، اس میں یہ جو مارجن ہم چھوڑ رہے ہیں وہ برابر ہونا چاہیے۔ ٺيڪ آ، سو جيترو اسان سلائي ۾ ڏيون ٿا ڪپڙو، اهو برابر هجي. ائين نه هجي ڪنهن ۾ اسان گهڻي ۾ ٽوپو ڏئي وڃون، ڪنهن ۾ ٿوري ۾ ڏيون، ته پوء اهو اسان جي لاء مشڪل ٿي ويندو، پوء اهي ننڍا وڏا ٿي ويندا. هاڻي هنن کي اسان هيئن ڳنڍينداسين. یہ ديکھين، اب ان کو همين اس طرح جوڙنا هي کہ یہ ٽرائنگل اور پٽيان جو هين یہ باهر ڪي طرف آني چاهيي. دیکھ لیتے ہیں کون سا کس کے ساتھ سوٹ کرتا ہے، رکھ کے دیکھتے ہیں اور پھر ہم اس کو جوڑ۔ یہ دیکھیں، ٺيڪ آ، هي ڏسو، هاڻي هي ٻه پاڻ ۾ ڳنڍبا. ترتيب ڏسو، بس ياد اهو رکڻو آ ته هي چارئي پٽيون ۽ ٽرائنگل جيڪي آهن اهي ٻاهرين پاسي آهن. ٺيڪ هي، یہ چارون پٽيان اور یہ جو ٽرائنگل جو بیس ہمارا کلر ہے وہ باہر کی طرف ہونے چاہیے، اور یہ اس طرح ہم رکھیں گے کہ یہ سب جو ایک فرقي کی شکل لے لے، هڪڙي ڦرڻي ٺهي پئي اسان جي۔ ان کو کرتے ہیں الگ۔ سب سے پہلے یہ دو پارٹس ہم آپس میں جوڑ لیتے ہیں، اور یہ دو پارٹس ہم آپس میں جوڑ لیتے ہیں۔ ٺيڪ آ، ٻه هي اسڪوائر ڳنڍيون ٿا، ٻه هي اسڪوائر ڳنڍيون ٿا۔ ڳنڍي ڪري مان توهان سان شيئر ٿي ڪيان۔ هي ٻئي مان ڳنڍي ورتا آهن، دونو سل گئي۔ اب دیکھیں، یہ اس کو کھول لیا اور اس کو بھی کھول لیا۔ هي ٻه پاڻ ۾ ڳنڍجي ويا، هي ٻه پاڻ ۾ ڳنڍجي ويا۔ هاڻي وري هنن کي ڳنڍينداسين پاڻ ۾۔ اچھا، ایک چیز کا ضرور خیال رکھنا ہے کہ یہ ٹرائنگل والا جو سائیڈ ہے، یہ ہے آڑا کپڑا اور یہ ہے سیدھا کپڑا۔ ہر حال میں ان دونوں کو آپس میں برابر کر کے سینا ہے۔ ٺيڪ آ، هي آڏو آ، ڇڪجي ويندو ته وڏو ٿي ويندو۔ هي جيڪو آ سڌو پاسو آ، ته هنن کي برابر ئي رکڻو آ۔ پوء ڪٿي ائين ٿيندو ته توهان کي جيڪڏهن لڳي ته گهٽ وڌ آ ته ٿورو ڪٿي ڪپڙي کي لوز ڇڏيو يا ڪٿي ڇڪي وٺو ٿورو، ائين بيلنس ڪرڻو آ۔ ٺيڪ هي، ڪپڙي ڪو ڪهين پي ٿوڙا سا آپ لوز ڇوڙ لين، ڪهين پي ٿوڙا سا کينچ لين، جهان پي ڀي ضرورت هو تو اس طرح، ليڪن ان ڪو ڪر ڪي آپ ني ايڪول بنانا هي۔ اب هم سيئين گي ان ڪو آپس ۾۔ هاڻي هي ٽڪڙا سبنداسين، ان ڪو ڀي همين اسي طرح سينا هي ڪي يي برابر هو جائي اور يي سينٽر جو هي وو سينٽر ۾ آنا چاهيي۔ هي ڳنڍ جيڪو آهي، يي ضرور ڪرنا هي، يي بيچ ڪا جو جوڙ هي يي پورا آمني سامني آنا چاهيي تاڪه همارا جو ڊزائن هي وو پرفيڪٽ بني۔ ٺيڪ آ، سو ڏسو، هاڻي هيئن رکڻ ۾ ڏسو ٿا تهان ته هو ٿورو وڌيڪ ٿو لڳي تو، ليڪن مين ڪيا ڪرون گي ڪه مين اس ڪو ٿوڙا سا کينچ لون گي تو یہ پورا ہو جائے گا۔ اور پھر یہاں سے دیکھیں، یہ تھوڑا سا بڑھا ہوا لگ رہا ہے کیونکہ یہ آڑا کپڑا ہے، تو میں نیچے والے کو تھوڑا کھینچ لوں گی، اس کو تھوڑا سا میں ڈھیلا چھوڑ دوں گی تاکہ یہ دونوں برابر ہو جائیں۔ سی لوں تو پھر میں آپ کو دکھاتی ہوں۔ هاڻي هي ڏسو، هي سبجي ويو۔ ٺيڪ آهي، هي مان تنهنجي سامهون کوليان ٿي۔ آپ کے سامنے یہ تھوڑا سا چھوٹا بڑا تھا دونوں طرف سے۔ اگر ہم سینٹر کو رکھ رہے تھے صحیح جگہ پہ تو یہ دونوں طرف سے تھوڑا سا چھوٹا بڑا تھا۔ یہ اس لیے ہوتا ہے کہ اس میں کچھ پیسز سیدھے ہیں اور کچھ آڑے ہیں، تو فرق تھوڑا بہت آ جاتا ہے، لیکن مینج کرنا ہمارا کام ہے، ڇو ته ڪي هن ۾ پيسز ٿورا آڏا آهن، ڪي سڌا آهن، ته فرق ايندو، ان کي مينيج ڪرڻ اسان جو پنهنجو ڪم آهي۔ هي ڏسو، پرفيڪٽ هڪڙو اسڪوائر ريڊي آهي۔ هي وارو سيم صحيح ہے۔ اچھا، اب ان کو جوڑنے کے لیے ہم اس کو آپس میں بھی جوڑ سکتے ہیں۔ جب اس کو آپس میں جوڑیں گے ایک دوسرے کے ساتھ تو مزہ نہیں آئے گا، یہ بالکل ایسے ہی جڑے گا اس طرح جیسے آپ دیکھ رہے ہیں۔ لیکن تھوڑا سا اگر ہم اس کو ڈیزائن سے جوڑیں، ٺيڪ آ، جيڪڏهن اسان هيئن ڳنڍڻ چاهيون ته هي پاڻ ۾ ڳنڍجي ويندا۔ رلي ٺاهڻ لاء اسان کي اهڙا الاهي سارا ٺاهي پاڻ ۾ ڳنڍڻا آهن ته هي ڳنڍجي ويندا، پر اسان هن کي ٿورو ڊزائن سان ڳنڍينداسين۔ منهنجو جيڪو آئيڊيا آهي، مان هن کي ڊزائن سان ڳنڍيندم۔ ان کي ڳنڍڻ جي لاء مون کي اهڙيون پٽيون کپنديون۔ یہ ایسی پٹیاں چاہیے مجھے جس کے ساتھ میں اس کو جوڑوں گی۔ تو یہ اس پٹی کا سائز کیا ہے، وہ میں آپ کو دکھا دیتی ہوں۔ ایک پٹی لے لیتے ہیں۔ یہ دیکھیں، 2 انچ چوڑی، 8 انچ لمبی۔ 8 انچ میں نے کیوں رکھا ہے کہ اس کا جو ہے ناپ جو ہے، اب یہ دیکھیں، یہ 8 انچ سے تھوڑا سا کم آ رہا ہے۔ یہ دیکھ لیں، ذرا سا کم ہے 8 انچ سے۔ اس کو اس طرح ناپ لیتے ہیں، تب بھی یہ 8 انچ سے کچھ تھوڑا زیادہ ہی کم ہے، لیکن ہم ایوریج رکھیں گے 8 انچ۔ ہر حال میں ہم ان پٹیوں کو اس کے ساتھ برابر سیئیں گے، چاہے یہ چھوٹا ہو رہا ہو، بڑا ہو رہا ہو۔ وهي بات ڪي ڪهين پي ٿوڙا سا ڍيلا ڇوڙ ديا ڪهين پي ٿوڙا سا کينچ ليا اور هم اس ڪي ساٿ اس ڪو پورا ڪرنا هي هر حال ۾ 8 انچ ڪي ساٿ. ٺيڪ آ. سو اسان کي اهو بيلنس ڪرڻو آهي جيئن مان هن ۾ توهان کي ٻڌايو ته ڪٿان ٿورو ڇڪي وڃو ڪٿان ٿورو لوز ڪري وڃو پر پورو ڪرڻو آ ته هن 8 انچ ائين نه ته ڪا پٽي توهان 9 انچن جي کڻو ڪا 7.5 انچ جي کڻو ائين ته سڄي رلي جو خانو خراب ٿي ويندو اهو ناهي ڪرڻو. اڇا ان کان سوا اسان کي ڪجهه اسڪوائرز به کپندا ننڍا ڇوٽي اسڪوائر به چاهيي همي اس ڪو جوڙني ڪي ليي يي ديکين ان ڪا سائز به ديک لين. 2 انچ 2 انچ اسڪوائر پيسز ٺيڪ آ 2 انچ اسڪوائر پيسز هر ڪلر ۾ جو آپ ڪي اس ۾ سي ڇوٽي پيس بچي هونگي اس ۾ سي ساري نڪل آئين گي تو ڪوئي مسئلا نهي هي هي اسان کي اسڪوائر پيسز کپندا ڪجهه ۽ اسان کي هي پٽيون کپنديون. اڇا پٽي جي ڪٽنگ مان توهان کي ٻڌائي ڇڏيان مان هڪڙي پٽي هتي ڪٽي رکي آ يي ديکين ڪيونڪه ميري پاس بڙا پيس ٿا ڪپڙي ڪا اس ڪو مين ني فولڊ ڪيا 4 تهين ڪي هي مين ني اور يي مين ني 2 انچ چوڙائي ۾ پوري پٽي ڪاٽ لي هي اب اس ۾ سي مين 8 انچ ڪي پٽيان ڪاٽ لون گي ٺيڪ آ. سو هن مان اسان هاڻي کوليان ٿي مان هن کي ٻٽو ڪري ڪپڙي کي اس ڪو ڊبل ڪر ڪي رکين گي پن لگا ليتي هين ايڪ تاڪي يي هلي نهي اپني جگه سي ڪپڙا اور 8 8 انچ ڪي اس پي 8 انچ پي نشان لگائين گي ٺيڪ آ. سو 8 انچن تي هڻون ٿا نشان. سو توهان ڏسندا وڃجو ته ڪيئن ٿو ڪٽجي تمام آسان ڪم آ بس هڪ دفعو توهان جي هٿ چڙهي وڃي نه پوء ته بس توهان کي مشڪل ئي نه لڳندو. 8 انچ تي نشان آ وري هتان کان ٻئي 8 انچ تي نشان آ. اچھا ابھی میں اس کو آگے نہیں لے کے جا رہی ہوں میں یہیں پہ اس کو کاٹ لیتی ہوں تاکہ آپ دیکھ لیں۔ دیکھیں میں نے یہاں سے فولڈ کیا کاٹ لیا یہ 2 پٹیاں میرے پاس آ گئیں۔ اگر آپ 3 تہیں لے لیتے ہیں 4 تہیں لے لیتے ہیں جو ایزیلی کٹ سکیں تو وہ ایک ہی وقت میں آپ کے پاس 3 یا 4 پٹیاں بھی آ سکتی ہیں۔ ٺيڪ آ. سو هي اسان ڪٽيون سي پٽيون اهڙي طرح هن مان سڄي مان ڪٽي ويندم اس پوري ۾ سي ڪاٽ لونگي مين جتني مجھي چاهيي۔ تو ابھی هم ان کو جوڙين گي۔ پهلي تو بہت ساري بلاڪس جو ہیں وہ هم جوڙين گي ایک دوسرے کے ساتھ۔ چوڑائی هم کتني رکھ رہے ہیں وہ ہمارے اپنے اوپر ڈپینڈ کرتا ہے کہ ہمیں چوڑائی میں یہ کتنے بلاکس چاہیے۔ تو میں اپنی چوڑائی کمپلیٹ کرنے کے بعد آپ کے ساتھ شیئر کرتی ہوں۔ هاڻ ڏسو مان هي 5 پيسز هن جي ويڪر ۾ رکيا آهن۔ مين ني ليي هين اس ۾ يي چوڙائي ۾ 5 پيسز 1 2 3 4 5 ان سب کو مين ني اس پٽي ڪي ساٿ جوڙ ليا هي اور هر حال ۾ همي اس ڪي ساٿ لمبائي جو هي وو پوري رکني هي۔ ٺيڪ آ هر حال ۾ اسان کي هن کي پورو ڪري رکڻو آ ته جيئن گهٽ وڌ نه ٿئي۔ ته هي 5 پٽيون ڳنڍجي ويون ۽ هاڻي اگر اهڙيون اسان الاهي پٽيون ٺاهينداسي ٺيڪ هي لمبائي بناني ڪي ليي رلي ڪي لمبائي بناني ڪي ليي هم ايسي بهت ساري پٽيان بنائين گي اور ان ڪو ڦر هم آپس ۾ جوڙين گي ليڪن آپس ۾ جوڙني ڪي ليي ساده پٽي همي نهين چاهيي۔ ٺيڪ آ اسان هي هڪڙي مان پٽي ٺاهي آ يي ديکين يي جو هم ني 2 انچ چوڙي 8 انچ لمبي پٽيان ڪاٽي ٿي ايسي هم لين گي 5 پٽيان يي ديکين 1 2 3 4 اور 5 اور ان پانچوں کو هم ڪيسي جوڙين گي يي جو 2 2 انچ ڪي هم ني پيسز ڪاٽي ٿي اسڪوائر سب ڪي جوڙ ۾ ايڪ ايڪ پيس لگا دين گي اور ان ڪو هم اس طرح سي سيئين گي يي ديکين ٺيڪ آ هي ڌيان سان تان ڏسو ميرا خيال هي ٿوڙا سا اور اس طرف ڪر لون تاڪه ڪليئر هو جائي يي ديکين يي هم ايسي جوڙين گي ڪي يي جو 2 پٽيان هين يي تو ان ڪي ساٿ آ جائين جيسي هم ني پهلي جوڙي هين اور يي جو اسڪوائر هم ني پيس لگايا هي يي ان دونون پٽيون ڪي بيچ ۾ آ جائي۔ ٺيڪ آ ته اسان کي ڳنڍڻو ائين آ ته اسان جو هي جيڪو اسڪوائر جيڪي اسان رنگين رکيا آهن اهي هن پوري پٽي جي سامهون اچن۔ يي ديکي سب سي پهلي هم اس ڪو اس ڪي ساٿ جوڙ ليتي جب کولين گي تو يي شڪل هوگي ڦر هم اس پيس ڪو پوري ڪو اس ڪي ساٿ جوڙ لين گي۔ ٺيڪ آ سو مان پهريون هيء پٽي ڳنڍيان پوء توهان کي ڏيکاريان ٿي۔ هي ڏسو هيء پٽي مان هن سان ڳنڍي ورتي آ آپ يي ديک لين يي پٽي مين ني جوڙ لي اور آپ يي اسڪوائرز ديکين ڪي هر پٽي ڪي سامني ايڪ اسڪوائر آ رها هي۔ هر پٽيء جي سامهون هڪڙو اهو ڊزائين وارو اسڪوائر ٿو اچي. پرنٽيڊ ڪپڙي جو جيڪو اسڪوائر ڏنو آهي. ڏاڍي هن سان خوبصورتي پيدا ٿيندي. ٿوري محنت لڳندي ۽ هاڻي ڏسو هاڻي اسان هن کي هن ٻئي پٽي سان ڳنڍينداسين. يي جو پهلي سي مين ني جوڙ ڪي رکي هوئي ٿي اب اس ڪو هم اس ڪي ساٿ ملائين گي ايسي يي ديکين. ٺيڪ آ هن کي اسان هن جي مٿان رکي سلائي ڪري وينداسين ائين ئي ته هي جيئن اسان جا ڳنڍ جيڪي آهن ڳنڍن جي سامهون اچن ته اسان جي ڊزائين جيڪا آهي اها گهٽ وڌ نه ٿيڻ گهرجي۔ इसको सी लेती हूँ और फिर मैं इस रली का कंप्लीट लुक आपके साथ शेयर करती हूँ. هي ڏسو اهو آهي هن رلي جو فائنل لڪ. ये इस रली का फाइनल लुक है. अभी इसके बॉर्डर्स नहीं लगाए मैंने, बॉर्डर लगाने से पहले ही आपके साथ में शेयर कर रही हूँ कि जब ये सारे ब्लॉक्स हमने बना लिए और इनको आपस में जोड़ लिया तो ये कैसे नज़र आएंगे. जोड़ने का जैसे मैंने आपको तरीका बताया कि पहले ये 5 जो है पट्टियाँ लगा के हमने 5-5 ब्लॉक्स आपस में सिए, फिर ये बीच में एक पट्टी कलर्ड पीसेस के साथ लगा के फिर हमने इनको एक दूसरे के साथ जोड़ा. ठीक आहे. सो 5-5 पेड़ 5-5 ब्लॉक्स हिननि पटियुनि सां ॻंढियासीं, पोइ वरी 5-5 पटियूं रखी उन्हनि सां गॾु विच विच में ही रंगीन टुकड़ियूं हणंदा वियासीं त ही हिन जो कंप्लीट लुक आहे. ऐं हिन ते ॿाहिरां जेके बॉर्डर्स ईंदा, बॉर्डर हणण खां पहिरियों अहिड़ी 2 इंच पट्टी मां हिन जे चौधारी हणी वेंदमि. इसका जो भी फाइनल बॉर्डर लगेगा, चाहे डिज़ाइन वाला या सादा, उसको लगाने से पहले इसी कपड़े की ये ऐसी ही पट्टी 2 इंच चौड़ी चारों तरफ मैं इस रिली के लगाऊंगी, फिर इसका फाइनल जो बॉर्डर है वो बनेगा. बॉर्डर इसका मैं डिज़ाइन वाला बनाऊंगी, उसकी मैं अलग से वीडियो बनाऊंगी. ये सिर्फ मैंने आपको ये ब्लॉक्स बनाना और जोड़ना सिखाया इसमें. ठीक है. सो इंशाल्लाह बॉर्डर जी वीडियो मां अलग सां ठाहींदमि. मूंखे उम्मीद आहे तव्हांखे मुंहिंजी डिज़ाइन हीअ पसंदि आई हूंदी. प्लीज़ अगर अच्छा लगा हो तो शेयर करें दूसरों के साथ भी, कमेंट भी करें, लाइक करें और मेरे चैनल को सब्सक्राइब करें, क्योंकि ज़िंदगी रही तो ऐसा और बहुत कुछ मैं आपके साथ शेयर करने वाली हूँ इंशाल्लाह. सो अल्लाह तव्हांखे ख़ुशि रखे. हमेशह चवंदी आहियां प्यार सां कमु कयो, पंहिंजी ॿोलीअ सां प्यार कयो, पंहिंजे टाइम जो सही इस्तेमालु कयो ऐं पंहिंजे हिननि हुनरनि खे हथी वठिरायो, हिननि हुनरनि खे अहमियत ॾियो, इन्हनि खे सिखो, इन्हनि खे ज़िंदा रखो. ठीकु आहे. सो मोकिलायूं था, इंशाल्लाह वरी कंहिं ॿी कम जी वीडियो सां मिलंदासीं. तेसि ताईं अलाह वाही.